السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ ناظرین، اے کتاب دا خاص تحفہ حاصل کرو جی سعیدی جی چینل اسلامک پاکستان توں، اور اے کتاب دا تحفہ حاصل کرݨ واسطے کمنٹ دے اندر وچ اپݨا ناں تے نمبر لکھیسو۔ 10 جنوری کوں قرعہ اندازی تھیسی، جیڑھے خوش نصیب دا ناں نکلسی اور اوکوں اے کتاب دا تحفہ پیش کیتا ویسی۔ ناظرین، اے کتاب دا تحفہ پیش پئے کریندن خطیب اہل سنت، خطیب پاکستان، مصنف کثیر کتب، عظیم سکالر حضرت علامہ مفتی خلیل احمد قادری سلطانی صاحب، زاد شرفہ، صدر مدرس مرکزی عیدگاہ جام پور۔ ناظرین، اے ساݙا چینل بالکل نویں سال دا نواں چینل، کیونکہ پچھلے چینل وچ کجھ مسائل ہن، جیندی وجہ کوں اے نواں چینل ہے۔ ناظرین، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل آئی دے بٹن کوں ضرور کلک کریسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی نویں آوݨ والی ویڈیو ہے اور او تہاکوں جلدی جلدی مل سڳے۔ ناظرین، اجازت دے موضوع دے اتے اڄ کجھ ڳالھ آپ دی سماعتاں دی نذر، سماعت فرمیسو ناظرین۔ اور بخاری اور مسلم شریف دی حدیث پاک ہے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرمیندے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے گھر دے اتے تشریف فرما ہن۔ میں دروازہ کھٹکھٹایا، سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے پچھݨا فرمائے، کون؟ میں جواب دے اندر آکھے، میں ہاں۔ آپ نے ولا فرمائے، کون ہی؟ میں جواب دے اندر آکھے، میں ہاں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، جواب دے وچ میں آکھݨا ضروری نہیں، بلکہ اپݨا ناں گھنݨا چاہیدا ہے۔ ناظرین، ابو داؤد شریف دی حدیث پاک ہے، حضرت عبداللہ بن بسر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرمیندے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جیلھے تساں کہیں دے دروازے تے، جیلھے کہیں تساں گھر ونڄو، دروازے دے سامݨے نہ کھڑا کیتا کرو، بلکہ سڄے یا کھٻے پاسے ہٹ تے کھڑے کیتا کرو۔ ناظرین، مشکوٰۃ شریف دی حدیث پاک ہے، ہک بندے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، گھر دے اندر میری صرف اماں ہے، میں ہوندا خادم ہاں، میکوں ولا ولا آوݨا ونڄݨا پوندے ہوندی خدمت دی خاطر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سئیاں میں اجازت گھناں؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، اجازت گھن تے ڳئے کیتا کرو۔ کیا توں اے پسند کریندی اپݨی ماں کوں برہنہ حالت دے اندر ݙیکھاں؟ عرض کیتی، حضور نہیں۔ پچھے فرمایا، اجازت گھن تے ڳئے کیتا کرو۔ ناظرین، اجازت گھنݨا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری سنت مبارکہ ہے۔ ناظرین، ساݙی اڄ دی اے چھوٹی ویڈیو، مختصر ویڈیو تہاکوں کیویں لڳی ہے؟ لائک کریسو، شیئر کریسو، کمنٹ دے اندر ضرور جواب ݙیسو۔ ناظرین، اے جی سعیدی جی چینل اسلام پاکستان، بالکل اے نویں سال دا نواں چینل، انشاءاللہ یوٹیوب دی دنیا دے اتے بڑی دھوم مچیسی۔ تہاݙے خطابات، تہاݙے انٹرویو، اور انشاءاللہ جی سعیدی جی چینل اسلام پاکستان براہ راست ݙکھیسی۔ تے جلدی جلدی جی سعیدی جی چینل اسلام پاکستان کوں سبسکرائب لازمی کریسو، بیل آئی دے بٹن کوں ضرور کلک کریسو۔ اڳلی ویڈیو تک ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اللہ حافظ۔